الحمدللہ دوستو، اڄ ماہ رمضان دا تریجھا جیڑھا ہے نا جمعۃ المبارک ہے، تے تیاری میاری کیتی وینے، لٹر پٹر لائی وینے۔ اے دھوتی ہے جیڑھی دے سر تے ٻنھ کے نا نماز پڑھسوں۔ میݙے نال ہن گوانڈھی رحمت اللہ صاحب، کیا حال ہے؟ خیر ہے؟ تیاری کیتی ویندے ہو؟ اڄ تریجھا ہے، ہاں؟ تے اتویریں چ میں تاں پنج نہیں آؤں تاں جمعے، ہاں، چار آسن۔ 18 تے اڳاں ڈیٹ چیک کر کتنے؟ 18 تے 6، 24۔ چوتھا۔ ہاں۔ 26 کوں، 26، 27 کوں۔ اچھا، انشاءاللہ۔ جیڑھا ماحول ہوسی تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ دا ولاگ ٻہوں مزیدار تھیوݨ والے۔ تے میں نے مولوی سݨنے ہیں، تے کوئی مسئلے سݨنے ہیں، تے اللہ پاک عمل کرݨ دی توفیق ݙیوے، سݨݨ دی توفیق ݙیوے۔ تساں سارا کوئی میں کوئی بارشاں ساݙے کول ٻہوں تھئین، ڳلیاں ݙیکھو پاݨی ہے۔ سارے گاؤں واسی جیڑھے جمعے دی تیاری کر کے نماز تے ویندن۔ الحمدللہ میݙے گاؤں دے لوگ نمازی وی ہن، ٻہوں زیادہ کافی۔ تے جمعہ تاں ساݙے اپݨی جامع مسجد وچ پڑھیدے۔ خیر۔ ماشاءاللہ جمعے توں بعد گاؤں دے ماحول ہے جی۔ اے سارے دوست احباب جمعہ پڑھ کے ادھر جیڑھا کرنٹ لڳدے، او کیویں لکھا؟ او بھی ہے۔ وکٹاں ہر شے موجود ہے میݙے کول۔ واہ، اے کیش ہن؟ اے کرکٹ واسطے اسپیشل منگائے میں آسٹریلیا توں۔ اے تاں نہیں، مٹاوݨی ہے تاں نہیں؟ اوہ ہن۔ ماشاءاللہ۔ مٹاوݨی ہے نا؟ ہاں۔ امید کرینا تساں سارے ٹھیک ہوسو۔ نویں دوستاں گزارش ہے ساݙے چینل سبسکرائب کرو۔ تے دوسری بار جیڑھی کوٹھی دی قائم دا رنگ روغن تھی ڳئے۔ باقی جیڑھے کجھ کم رہ ڳئے۔ اڄ ڈبلو جیڑھے ہے نا، منہ ٻہوں لکائی ودے، لڳدے ڈبلو کوں روزہ ہے، تے اوکوں لڳا ودے۔ ڈبلو خان، کیا حال ہے؟ کیا ڳیا؟ روزہ ہے؟ روزہ ہے۔ تے کل کرکٹ ٻہوں کھیݙا، اس وجہ کول جیڑھے ہے نا، تیݙی اڄ مونجھی مونجھی میں طبیعت بڑی خراب ہے۔ تصویر ہے، ہاں؟ طبیعت خراب ہے۔ کے ہے، کے مسئلہ ہے؟ پنڈا مڑݨیندے۔ مڑݨیندے۔ اے توں کیوں ادھا روندا کھڑا ہے، ادھا کھلدا کھڑا ہے؟ صدیق خان، کتھاں ڳیا ہے؟ کتھاں ڳیا؟ جی، میں صاحب نماز پڑھی سی۔ ہاں۔ حکم نال۔ اچھا۔ روزے ہی ساکوں پنجواں خیر نال۔ نہیں، میں تاں رات چکوایا آئی وے، ادھر روٹی نہیں ہو۔ نہیں، نہیں، روٹی میں کھادی کونی، روزے میں نہیں پیودا۔ ہاں۔ اے روٹی شوٹی میں کوئی مزہ نہیں ݙیندی۔ اچھا۔ ہاں۔ کرکٹ کھیݙدے رہے ہو نا، زور لیندے رہے ہو۔ میں کرکٹ کھیݙے کونا کھیݙا۔ اچھا۔ میں روٹی رات دے کھادی ہے نا۔ ہاں۔ وہی تھوڑی کھادی۔ اچھا۔ روزہ نہ پڑھنے واری آئی میری، اس لیے تھوڑا کھادا۔ اچھا۔ پاݨی سی مزہ نہیں، سمجھ نہیں آئی میری جان وچ۔ جان ڈُکدی آئی بنا۔ طبیعت دوستو ڈھلی ہے، طبیعت خراب ہے چھوہر دی۔ ساݙے صدیق خان کا۔ اور رات میں چاہیے پنڈا۔ نہ، نہ۔ نہیں، نہیں، بولنگ کرائی۔ بولنگ نہیں، او تو میں ایویں کرائی، اڳے کریندا رہا۔ پنڈا نہ لڳا ڄاݨا نا۔ ہاں۔ او پنڈا میں کو چھویندی ہے نا، میں مست مونڈھے تے والے نا۔ تساں صدیق خان کن دعا کرݨی ہے۔ انشاءاللہ۔ تے ہݨ جیڑھا ہے، پڑھ گھدی سے نماز، ہݨ کیڑھا کم ہے، ونڄ کے سمسوں۔ تے دیگر والے تے ملسوں۔ میں کوئی رسا جانوراں دی کی پوزیشن ہے؟ ماشاءاللہ، ہک واچ، ہک جیڑھا وسا نہیں اس نکا نکا ہے، ہاں۔ وݙا نہ کھڑے۔ اودی اکھ کہیں پھٹی ہوئی ہے، سمجھ نہیں آندی۔ تے میں نا، ہاں۔ اودی وچ ککھ لڳی چنڳا وݙا سارا۔ او جیلے اساں کڈھے نہیں تاں چھوڑ تے لڳا ویندے یا اس تے۔ او نکدا نہیں، ٻہوں اوکھے تے۔ اچھا۔ اس کو میں کہ لسی گھنا، اس دی لسی نا پھوارا ݙیوں چا۔ نکلا سی خدا۔ باقی ٹھیک ہے؟ باقی جان کھاندے پیندے ٹھیک ہے؟ اس دی اکھ جو پاݨی پاݨی آندا کھڑا، صحیح کھاندا نہیں۔ کݙاہیں کوئی مسئلہ نہ ہوئے، بیمار؟ مسئلہ صرف ایہو ہے۔ اودی وچ ککھ کھڑا ہے، سامݨے وچ کھڑا ہے، او نکدا نہیں۔ اچھا۔ یہ تو اس مسئلہ ڈھیسے نہیں، نہیں تو نہیں۔ اے وہ عاشق کھرکا ہے کہ گبی ہے؟ نہیں، کھرکی ہے۔ کھرکی ہے؟ عاشق گیا بھونڈڑے گھوم تے، نور شاہ گھوم۔ کیویں؟ صدیق خان ہو رہیا۔ ویور ڳالھ ہے، پچھلے تساں عاشق والا ولاگ ݙٹھا ہوسی۔ کنہاں کوں صحیح سمجھ آئی ہے، کنہاں کوں نہیں۔ ساݙی کھرکی ہے صدیق خان دی۔ ٹھیک ہے، اس دا ہک کھوتا عاشق۔ اس کھوتے کوں ٻہوں دھرا ہے، کھوتا جان ناہی چھوڑیندا۔ اس ہتھ ٻدھے نے۔ نکل ونڄ چنڳا ہی۔ عشق وچ، عشق محبت دے درس ݙتے نے بھئی عشق وچ ٻہوں اوکھا ہے ماحول ہوندا ہے۔ اس آکھیا، نہ، نہ، میری جان چاہیدی۔ اس سویرے پنج بوبڑیاں اتے لݙیاں ریڑھی دیاں، ریڑھی والا ماحول تہاکوں ݙکھایم۔ او توں بعد انہاں جیڑھا ہے نا، اوکوں چرݨا چھوڑے بھئی کھا پی گھنے نا، اے مال اس تے جو لݙا تھئے۔ او لغام سمیت فرار تھی ڳئے۔ اڳ ہیݨی آئی تے۔ Welcome back دوستو۔ اسے دیگر والی نماز کوں پہلے والی نماز جمعے والی توں بعد ہݨ اساں ولا آندے پئے ولاگ تے۔ وجہ اے بݨی ہے جو مصروفیات اتنی ودھ ڳئی، او خیال ہی نہیں آیا، اس واسطے معذرت۔ اے اساں ہݨ اڄ کتنا روزہ مکائی آنے ہیں؟ 18۔ 18 روزے اڄ جی مک ڳئے۔ افطاری توں بعد نماز پڑھ کے ہݨ واپسی ہے سارے گھر در۔ تے میں نال ہن کامران، کیویں حال ہے؟ سیٹ۔ کیویں گزرے؟ اڄ والا روزہ ٻہوں اوکھا گزرا ہے۔ کیویں؟ او نہ اڳے اساں مثال چوریاں موریاں تے مثال کھانے ہونے ہیں۔ چوریاں، چوریاں، صحبت، صحبت، سرید، محبت۔ ہاں۔ اڄ نہ روزہ میں رکھا ہی ہچے گھیو نال۔ ہاں۔ او ٹکر ڳیا ہے۔ میں ہچے گھیو نال رکھدا ہوں نا، ڳڑ تے ہچے گھیو نال۔ تو ہیلو کو سن، اس ہیلو کو۔ میں تو اود بغیر رکھ نہ سکدا۔ اسد پچھو۔ او حال ہے، اڄ تیری طبیعت ہی مونجھی آئی۔ ہاں، مونجھی آئی۔ تے ہݨ؟ ہݨ ٹھیک ہے۔ اے تے بیٹسمین تے کول بولنگ کریندا رہیا کہ نہ؟ نہیں، اڄ کو نہیں۔ اچھا، میں تاں کہا اڄ تیری طبیعت ٹھیک کیتی۔ نہیں، نہیں۔ تے صدیق خان۔ چکڑ خان۔ پچھے رہ ڳئے، اساں آ ڳئے چکڑ اچ۔ ہمارے وعدہ اچ تھوڑا نپو، میرا ڳاٹا ݙکھدے۔ ہاں، ہاں۔ او اس واسطے نا۔ اے رمضو ودا ہے۔ رمضان حال ہے، روزے رکھدا پئے؟ پہلا روزہ ہی کوڑ کیوں ماراں؟ تے اڄ اوکھا ہی ہے نا۔ تیں رکھے تے دھوپ نکل پئی ہے نا۔ اڄ سارے گاؤں چ پہلی دفعہ دھوپ نکتی ہے روزاں چ۔ اتنا پورے روزاں جھڑ رہی ہے 18 دی۔ تو ویندے پئے ہݨ گھر، ہاں؟ ہک تاں پہلی ڳالھ ہے جگ۔ ہاں۔ جنہاں بکر کوں آکھیں چا، تو گنا کوئی مسئلہ۔ کس دا جگ؟ او بکری ݙونے ہے نا۔ اچھا، او تاں مل ویسی، میکوں اے ݙساؤ، میرے بچے دی اکھیاں خراب ہن۔ حکومت تاں سٹ ماری نہیں۔ او بھوں وچ چھڑکیندے رہنے نا، وچھے ہک ٻئے چھڑکیندے نا، منہ نہ مرینے۔ ہاں۔ او بھوں ڳیا ودا۔ اچھا، باقی ٹھیک ہے۔ اوکے، سیٹ۔